داستان چوٿون، پڇ پتنگن کي سنديون کامڻ خبرون، آڻيو وجهن آڳ ۾ جيء پنهنجو جي، جيري جني جي، لڳا نيزا نينهن جا. هاڻي هن داستان ۾ پتنگن جو ذڪر آهي، جيڪي عشق جو سيمبل آهن ته سچي عاشق يا سچي طالب کي اهو درس ٿو ملي ته تون انهن جو پوئواري ڪر، اهي جيئن ڪن ٿا انهن تي عمل ڪر، انهن کان سک. ته چئي ٿو پڇ پتنگن کي، سنديون کامڻ خبرون. سالڪ کي مخاطب آهي ته عشق ۾ سڙڻ جي خبر انهن پتنگن کان پڇ يا انهن کان سک. آڻيو وجهن آڳ ۾ جيء پنهنجو جي، جيڪي پنهنجي جان کڻيو اچيو باهه ۾ وجهن ٿا، جيري جني جي لڳا نيزا نينهن جا، جيئن انهن جي جيري کي ڄڻ عشق جا ڀالا لڳا آهن. پتنگ چائين پاڻ کي اچي آڳ اجهاء، پچڻ گهڻا پچايا تون پچڻ کي پچاء، واقف ٿي وساء آڳ نه ڏجي عام کي. چيو پتنگ چائين پاڻ کي، اچي آڳ اجهاء. جيڪڏهن پاڻ کي سچو عاشق چوائين ٿو ته پوء انهي عشق جي باهه آهي انهي کي اچي وساء. يعني پاڻ کي تون نابود ڪري انهي عشق جي باهه کي وسائي سگهين ٿو. پچڻ گهڻا پچايا، تون پچڻ کي پچاء، انهي باهه گهڻن کي ساڙيو آهي، تون انهي باهه کي ساڙ. واقف ٿي وساء، آڳ نه ڏجي عام کي. انهي عشق جي راز کي سمجهي باهه وسائڻ جو ڪم ڪر ۽ انهي راز کي پڌرو نه ڪر. هاڻ پچڻ گهڻا پچايا، تون پچڻ کي پچاء، اها ڳالهه سمجهه کان ٻاهر آهي، پر اهو هيئن آهي ته دوزخ جي باهه دنيا جي باهه کان ستر اڻي ٻڌايل آهي، هي روايت آهي ۽ عشق جي باهه دوزخ جي باهه کان ستر اڻي آهي ته معنيٰ عشق جي باهه جي جيڪا سگهه آهي ان ۾ اها طاقت آهي جو هو ٻين باهين کي پاڻ ۾ غرق ڪري سگهي ٿو. پتنگ چائين پاڻ کي، ڄيري پئو ڄاڻي، تان تان تاڻ جي تاء ڏي، جا آڳ نه اجهاڻي، وسهه وهاڻي، آڳ نه ڏجي عام کي. پتنگ چائين پاڻ کي، ڄيري پئو ڄاڻي، پاڻ کي پتنگ سڏائين ٿو، ته ان باهه جي ڄڀيء ۾ ڄاڻي ٻجهي ڪري پء. تان تان تاڻ جي تاء ڏي، جا آڳ نه اجهاڻي، تيسين انهيء باهه جي تئو کي ڪي ڏس پيو، جيسين اها وسامي نه، وسهه وهاڻي، آڳ نه ڏجي عام کي. وسهه وهاڻي، اعتبار ڪر، اها وهاڻي رات پوري ٿي يا عمر پوري ٿي يا قصو پورو ٿيو، آڳ نه ڏجي عام کي، عام جي اڳيان اهو راز پڌرو نه ڪجي. پتنگ چائين پاڻ کي، پسي مچ م موٽ، سهائي سپيرين جي، گهڙ ته ٿئين گهوٽ، اڃا تون آروٽ، کوري خبر نه لهين. پتنگ چائين پاڻ کي، پسي مچ م موٽ، پتنگ سڏائيندو پاڻ کي، ته باهه جو مچ ڏسي موٽ نه، سهائي سپيرين جي، گهڙ ته ٿئين گهوٽ، انهي محبوبن جي سهائي روشني يا انهن جي باهه جيڪا ان ۾ گهڙ ته ٿئين گهوٽ، تون غازي ٿئين، ڪامياب ٿئين، اڃا تون آروٺ، اڃا تون ڪچو آهين، کوري خبر نه لهين، کوري جي راز کي نه سمجهو اٿئي. پتنگن پهه ڪيو، مڙيا مٿي مچ. پسي لهس نه لچيا، سڙيا مٿي سچ. سندا ڳچن ڳچ، ويچارن وڃايا. پتنگن پهه ڪيو، مڙيا مٿي مچ. پتنگن پاڻ ۾ صلاح ڪري اچي مچ تي گڏ ٿيا آهن. پسي لهس نه لچيا، تئه ڏسي ڊنا نه، سڙيا مٿي سچ. انهي حق تي پنهنجي جان قربان ڪيائون. سندا ڳچن ڳچ، ويچارن وڃايا. هنن ويچارن لاتعداد پنهنجا سر ڏئي ڇڏيا. پتنگن پهه ڪري اچي اجهائي آگ، ڪيئن کي قرب جي ڪا جا لڳي لاڳ، مڙئي سڀ ماڳ کاڻا ڪوري وچ ۾. پتنگن پهه ڪري اچي اجهائي آگ، پتنگن فيصلو ڪري، خيال ڪري، اچي باهه کي وسايو آ، پاڻ کي اچي وڌئون، پاڻ وسامي ويا يا باهه وسامي وئي، ڳالهه ساڳي آهي. ڪيئن کي قرب جي ڪا جا لڳي لاڳ. هنن ڪيئن کي يعني پتنگن کي عشق جي ڪا اهڙي لغار لڳل آهي، مڙئي سڀ ماڳ کوڻا کاڻا کوري وچ ۾. سڀئي ان ماڳ تي گڏ ٿي ان کوري ۾ سڙي ويا. کاڻا کوري وچ ۾ ويا پتنگ سڀ پچي، انهن وٽ آتش جي سڀ ڪا سڌ سچي. موٽيو ڪونه بچي، کامي مڙئي خاڪ ٿيا. کاڻا کوري وچ ۾، ويا پتنگ سڀ پچي، سڀ پتنگ انهي کوري ۾ سڙي ويا. انهن وٽ آتش جي سڀ ڪا سڌ سچي، انهن کي آتش جي باهه جي صحيح سڄي خبر انهن وٽ آهي. موٽيو ڪونه بچي، کامي مڙئي خاڪ ٿيا. ڪو به هنن مان زندهه ڪونه بچيو، سڀئي سڙي پلهيار ٿي ويا. پوري پتنگ آيا سري سهائي وٽ، ڪندا ڪانه گهٽ، مٿو وجهندا مچ ۾. پوري پتنگ آيا سري سهائي وٽ، روشنيء وٽ پتنگ هلي آيا آهن. ڪندا ڪانه گهٽ، پوئتي نه هٽندا، مٿو وجهندا مچ ۾، پنهنجو سر قربان ڪندا. پوري پتنگ آيا سري سهائي ساء، ڪندا ٻي نه ڪا، مٿو وجهندا مچ ۾. پتنگ پوري پتنگ آيا، پتنگ سڀ هلي آيا آهن، سري سهائي وٽ، روشنيء وٽ هلي آيا آهن. ڪندا ٻي نه ڪا، ڪجهه ڪونه ڪندا، مٿو وجهندا مچ ۾، پنهنجو سر قربان ڪندا. پوري پتنگ آيا، سري سهائي جهل، ڪندا ڪنڌ اڇل، مٿو ڏيندا مچ ۾. پوري پتنگ آيا، سري سهائي جهل، روشنيء وٽ پتنگ هلي آيا آهن. ڪندا ڪنڌ اڇل، پاڻ کي باهه ۾ اڇليندا، مٿو ڏيندا مچ ۾، پنهنجو سر مچ ۾ وجهندا. پوري پتنگ آيا، سري سهائي هيٺ، ٿيا ڏيٺاريا ڏيٺ، مٿو ڏيندا مچ ۾. پوري پتنگ آيا، سري سهائي هيٺ، هي پتنگ سڀ هلي آيا آهن روشنيء جي هيٺان، ٿيا ڏيٺاريا ڏيٺ، باهه کي آمهون سامهون ٿيا آهن، مٿو ڏيندا مچ ۾، پنهنجو سر مچ ۾ وجهندا. پوري پتنگ آيا سري وٽ ساهي، اچي پيا آڳ ۾ ڪڏي سڀ ڪاهي، لاڳاپا لاهي کاڻا کوري وچ ۾. پوري پتنگ آيا سري وٽ ساهي، پتنگ سڀ هلي آيا آهن روشني يا باهه وٽ. اچي پيا آڳ ۾ ڪڏي سڀ ڪاهي، سڀ انهي باهه ۾ ڪڏي شوق منجهان ڪوڏ منجهان ڪاهي اچي پيا آهن لاڳاپا لاهي کاڻا کوري وچ ۾ دنيا سان پنهنجا لاڳاپا ختم ڪري اچي انهي باهه جي کوري ۾ پاڻ کي وڌو اٿن. پوري پتنگ آيا مٿي مچ مڙي، ويندا تان کڙي مٿو ڏيندا مچ ۾. پوري پتنگ آيا مٿي مچ مڙي، ان مچ تي اچي سڀ گڏ ٿيا آهن پتنگ، ويندا تان کڙي، ٽهي پوئتي ڪونه ويندا، مٿو ڏيندا مچ ۾، پنهنجو سر مچ ۾ وجهندا. پوري پتنگ آيا سائو سڀ سري، کاڻا کوري وچ ۾، منجهان قرب ڪري، موٽيو ڪونه وري، اڇل پسي آڳ جي. پوري پتنگ آيا سائو سڀ سري، هي بهادر پتنگ سڀ آيا آهن سري، کاڻا کوري وچ ۾، منجهان قرب ڪري، قرب جي ڪري، عشق جي ڪري، انهي کوري وچ ۾ سڀ ڪري پيا آهن. موٽيو ڪونه وري، اڇل پسي آڳ جي، باهه جو ڀڙڪو ڏسي ڪو به پوئتي ڪونه موٽيو. اچي اجهايو آڳ کي، پتنگن سين پرواز، کامي خاڪ ٿيڻ جا، انهين وٽ انداز، رمز پروڙيون راز، ڄيري جي ڄڀيء جا. اچي اجهايو آڳ کي، پتنگن سين پرواز، اهو پتنگن جو پرواز آهي، انهن جي ايستائين پهچ آهي، جو اچي انهن باهه کي وسايو آهي. کامي خاڪ ٿيڻ جا انهن وٽ انداز، هنن وٽ سڙي خاڪ ٿيڻ جا هنن وٽ طريقا آهن. رمز پروڙيون راز، ڄيري جي ڄڀيء جا، انهي باهه جي لاٽ جي ۾ جيڪو راز رکيل آهي، اها هنن کي سڄي رمز هنن پروڙي آهي، هنن کي اها سڄي خبر آهي. اتي هڪڙو قصو ٿا عرض ڪريون حضرت فريد الدين عطار جو ته هن ڪنهن طالبن کي هڪڙي سمجهائڻي لاء هڪڙو قصو ٻڌايو ته پتنگ اچي هڪڙي هنڌ گڏ ٿيا، سو پري کان هنن ڏٺي ڪا روشني. ته هن جو سردار هو تنهن چيو ته هيء روشني به پريان ڪا شيء ڏسجي پئي، ڪو وڃي وڃي هن کي ڏسي اچي. هڪڙو پتنگ ويو، سو گهمي ڦري اچي ٻڌائين چيائين ته سردار روشنائي آهي. معنيٰ هو ڏٺئين ڪو شمعدان هو، ان شمعدان مان هڪڙي روشني به اچي پئي ۽ ٿورو ان ۾ گرمائش جو اثر به آهي. وڌيڪ ئي خبر ڪانهي. اها ڳالهه اچي هن پنهنجي سردار سان ڪئي. سردار چيو نه هيء جيڪا خبر آندي آهي سا هن اڌوري آندي آهي. ڪو اهڙو وڃي جيڪو پوري پوري هن جي خبر وٺي اچي. هڪڙو پتنگ ويو. اهو وڃي سڄو نقشو ڏسي پر هن ڏٺو ته آهي ته باهه گرم باهه پر هاڻي خبر صحيح پوندي جڏهن هن ۾ اندر گهڙبو. هو جو ان ۾ اندر گهڙيو، گهڙي ۽ هڪدم جيڪو آهي سو ڀڄندو آيو، اچي سردار جي خدمت ۾ پيش ٿيو. اتي هن جو ساهه به پرواز ساهه پرواز ڪري ويو، مري ويو سڙي. ته سردار جو ڏٺو هن کي، چيائين ته ها هن کي سڄي خبر آهي ته هي جيڪا باهه آهي سا ته هو سڄو باهه ۾ پچي لال ٿي آيو. چي هن جي ڳالهه اها ته هيء باهه جيڪا سا لال ٿي ڪري، معنيٰ پچائي ٿي، پچائي لال ٿي ڪري، پڪو پختو ٿي ڪري. ته هي جيڪا رمز ۽ جيڪو راز آهي هن ۾ سو اهو آهي ته هيء باهه جيڪا سا هنن کي لال ٿي ڪري. پتنگ رئي رچنگ آڳ پسي آيا، اهي عبداللطيف چئي کوري کپايا، جيلاهه لنء لايا، مرن موٽن ڪينڪي. پتنگ رئي رچنگ آڳ پسي آيا، هي پتنگ جيڪي سمورا عشق ۾ رتل آهن، سي باهه ڏسي آيا آهن. اهي عبداللطيف چئي کوري کپايا، شاهه صاحب ٿيو چئي ته انهن کي کوري ساڙي کپائي ڇڏيو. جيلها لو لايا، مرن موٽن ڪينڪي. ڇاڪاڻ جو هنن کي عشق لڳل آهي، انهي ڪري مرن ٿا پر موٽن ڪونه ٿا. چڙهيو چڪاسين چاهه، آڳ ٻرندي آيا. ويسن واڙي ڦل جيئن، محبتي مچلاء، آڻي پاڻ اڙاء، کڻي کوري وچ ۾. چڙهيو چڪاسين چاهه، آڳ ٻرندي آيا. باهه ڪٿي ٻري پئي ته هو اتي اچيو مٿي بيهو، انهي باهه کي چڪاسين پيا، جانچين پيا. ويسن واڙي ڦل جيئن، محبتي مچلاء، هي عاشق آهن، انهيء مچ جا، سو ائين خوش پيا ٿين، جيئن واڙي جو ڦل، جيڪو آهي سو ووڻ جو گل يا ڪنهن واڙيء ۾ ڪو گل هوندو آهي، صبح جو ٽيم جنهن مهل کڙندو آهي ته ٻهڪندو پيو هوندو آهي، خوش پيو لڳندو آهي. آڻي پاڻ اڙاء، کڻي کوري وچ ۾، توکي به گهرجي ته پاڻ کي جيئن کوري جي وچ ۾ ڦاساء. وائي، دل ماهي the نال لوڪو، دل رانجهن the نال لوڪو. اي ماڻهوء! منهنجي دل ماهيء سان آهي، محبوب سان آهي، منهنجي دل رانجهن سان آهي. محبت جي ميدان ۾ سر ڏيندو ڪو ڪو. هي محبت جو ميدان آهي، جنهن ۾ سر ڏيڻ وارو ڪو ڪو آهي. والله اعلم.